هنا مغسل الشبان بهناي، هنا مغسل الشبان بهداي، على محمد بهيده مرتدب بالماي، على محمد بهيده من تذب الماي الماي، ترك الواحد صديق عليه فاقد الراي يا اخو. ترى عزيز محمد ها اللي عاشروه عرفوا طيبته، عرفوا شنو قلبه وغايته شنو. والشباب اللي ما شافوه خليجي ويسأل اصحابه اهله ناسه محبينه، لكن لما اخذوه ساعات الدفن واخذوا بتنزيله كأنه بلسان الحال يخاطب اصدقائه واخوانه. ايش قال؟ والله بهداي يا شبان لما تنزلوني بالقبر، ها لما تنزلوني، لما تنزلون ترى على اهل واصحاب شاب عيوني. اي والله اي والله اي والله اي والله، اليوم اصحابك كلهم موجودين، وهذا العزاء اللي سووه على حبك واهلك وناسك. والله عليكم شاب عيوني، اريد ان بهداي لما تودعوني. شايف من دفنت ورجعت؟ ها شنو اللي صار؟ يوم يصيح خويا محمد يقول لك ها خويا، لكن هسه اذا صيح خويا بعد ماكو جواب. حزام الظهر وراح، شو يقولوا له صحبانه اخوانه؟ يا محمد الايام الايام بعد هيهات ترجع ذيك الايام، بعد هيهات ترجع ذيك الايام. يا اخونا وصاحبنا ترى احنا وياك كنا مشابك النار. الله اكبر. تتذكر من يجيب فراشه يمك ها ويقول لك خويا تصبح على خير، لكن هسه الصباح راح تجي الايام تباوع صورته، بس الصورة على الحياطين، تريد تحكي ويا الصورة ماكو جواب ويا الصورة. واويلا شو يقولون صحبانك اخوانك؟ خويا ما صدقنا ما صدقنا يوم الشاله النعش ما صدقنا، والله يوم الشاله النعش ما صدقنا، صار الصدق يا ابو جاسم وتفارقنا. الله اكبر. اتذكر كل واحد فاقد عزيز عليها. والله صار الصديق وتفارقنا، خويا احنا بلاياك للناصرية ردينا. ويلا اليوم كلهم يعزونها، ادعون اذا اجرح قلوبكم، لكن انا هم مجروح، اقسم بالله العظيم انا هم مجروح على كل شيء. الله راح يقعدون صحبانه، يقعدون اهله ويتذكرون. شو يذكرون اصدقائه؟ اسمع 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 خويا من مشينا من مشينا يا حالات المشي وياك من مشينا من مشينا، صاحب يقل للصاحب صدق محمد غمضت عينه. الله اكبر. والله ايش حالاته ايش حالاته محمد بين هلا ونار. راسه والله اجحلاته ترى يقعدني في خرات. الله اكبر. غيورها غيور محمد الشاب عنده غيره، طلع ضد الظلم. ها كأن باصدقائه راح تجي الايام يقعدون سوا ويتذكرون شلون كانوا وياهم الشاقه، شلون يضحكوا وياهم، شلون يطلع وياهم. شو يقول له؟ والله يا ما سولف انا، يا ما سولف انا اخويا، ويا ما قعدنا ويا ما سولف انا. خويا تعاتب انا ترى خلاف عينك، خويا تعاتب انا. شنو العتاب هذا؟ اي عتاب هذا؟ تعاتب انا. واحد يقول للاخ يا اخويا صاحبنا ابو جاسم. اكو جواب ها من صديق الصديق يجاوب. شو يقول له؟ يقول له مدفون مدفون ترى خانه بتراب النجف مدفون. والله اليدعان اليدعان عاد تودع اصحابه واهله من يدعون. الله اكبر. ودعتوه؟ رحتوا له؟ الله. شوف شو يقول، اسمع اسمع على لسان محمد قبل لحظات. يقول للصحبانه من اجوا ايش قال لهم؟ يقول لهم يا صحبان علي بالله لا تونوا، يا صحبان علي لا تونون لا تونون، وحلمكم كل ما الرجا يفنيت مقلوب. الله اكبر. تروح الزوره؟ لا ها عزيز، ترى عزيز محمد. ها شو يقول بعد؟ ها بالسلامة يا الاخوان وصحبان مشيتوا عني بالسلامة، والله بالسلامة بالسلامة. والصحبان لو فقدوا صديق ترى مثل اليتامى. يقول اذا يجي الليل يقولون عنه، يقولون اصحابه يجون حوله ويسالهم اخوي محتاجين؟ اصحابي خاف ايدي شيء. كان ابو نخوه عنده غيره. ها شو يقول؟ والله ما نام الليل ما نام الليل اذا ما اشوفهم ما نام الليل. ما نام الليل والله تأذون لا تونون على حيل يا اخو. الله اكبر. اي والله الليل لما جلسنا بسنا اذونا عن المحاضرة الليل، لكن شو نقول؟ اسمع اسمع للفقدوه الاعزاء كلهم وشالوا النعش. ايش راح نقول له؟ نقول له بوين بوين يا شيال النعاش، وين رايح؟ وين تبي؟ يا شيال النعش بوين ايش كثر قلبه على محمد، ايش كثر قلبه على محمد بوين يا الماخذ التراب والنجف. الله اكبر. والله بوين بوين صديقي يعز فراقه عليه. الله اكبر. يا شلون نروح؟ شو راح نقول؟ احمد. احمد، علاوي، حسين، المن ننعها. لكن من دفنوه ورجعوا كأن بالاهل يسألون الاصحاب وين اخوكم وديتوه؟ الله وين راح؟ نسيتوه؟ شو يقولون؟ والله ما نسينا، ما نسينا، والله ما نسينا، ترى محمد ساكن بقلوبنا هنا يا ابو، والله بالقلوب بالقلوب انا لنعاك ليلة بالقلوب، والله سواد الثوب انا البس ثوب الحزين، سواد الثوب. بيت الدعاء اهدي لاصحابه واخوانه وكل محب. ايش راح نقول اخر ابيات الدعاء؟ ايش راح نقول لابو جاسم من هذا المكان؟ والله ودعتك الله يا عيوني، ودعتك الله يا عيوني، يا عيوني، محمد وخوتني محد يخلون، والله ظنوني صدق يا ابو جاسم منكم خابت ظنوني، والله ما يجوني ترى عزاز القلب اللي بعض يجون، ترى عزاز القلب والنجاة ما يجوني. طبعا ام طلبت من بيت وذمه وقلت انا لازم اود هاي المخلص منها. اذا نعيت على الشهداء انا على ودي باي مجلس. قلت لها يمه شو اقول؟ قالت قل للولد. شو اقول للولد؟ قالت قل له يمه ربيته وش قد تعبت عليه، يمه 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 الولد يا محمد يا يمه، يمه ربيت الولد وش قد تعبت عليه، قالت يكبر ولد وبيت يبني، يمه لبسته انا ثوب العز يا يمه لبسته، والله ما نسيته الغيس والعشالة ما نسيته، الغيس والعشالة ما نسيته. إنا لله وإنا إليه راجعون.